میرے نشانے والے بڑے کوئی پیر ہونا جی ادھر سید کا پتر کھلوتا اس پاس کا پوترا میں تیری میں دھوڑ کٹ دیا گا لکھنا تو منادرا کرنا قلم ہاتھ نہیں لانا قلم والے خالی ویکھنا جی قلم توجہ نال چلے گا اگلی گل بھی صاحب علی سننا بابی میرے لیے کول پوچھا بھی ایڈا وڈا دعویٰ او فرمایا دعویٰ میں نہیں کیتا دعویٰ کروایا گیا ہے کہ فرمایا من راتی نانے آکھیا جو قبر تے جا کے موئن بھی زندہ کرنا پوے میرے لیے تو موئن نو آکھی اٹھائے ختم نبوت دینا تے مرتے دی قبر سچے کھڑا ہو جا تسی کم لو کتھے بیٹھے اہل سنت دی علماء دی قربانیاں نے سکی دتے تاجدار ختم نبوت تاجدار ختم موصومیت ہنگ نہ رلا چھپ کے پیچھے تھمے دے لان دیا یہ بھی اعلی حضرت امام محمد رضا امام بانی شیخ محقق نے عقیدہ بیان کیا ہے فرشتوں تے نبیوں تو علاوہ کوئی معصوم نہیں ہے ختم نبوت کا تاج بھی اللہ نے ہمارے نبی کو دیا ہے ختم موسومیت کا تاج بھی اللہ نے ہمارے نبی کو دیا ہے کون بولا کہ جواب دے چھپ کے کھڑا تاج دار ختم نبوت وہ زندہ باد زندہ باد تاج دار ختم نبوت تاج دار ختم موسومیت شان صحابہ شان اہل بیت چڑھ کے بھی لائن مسلم شریف جلد نمبر 214 سے 19 قدیمی کو دفانہ کراچی دے چھاپا ورکے دا خبہ پاسہ ستار بھی لائنے ہاں جب مدینے والے پتا لگیا کہ آمنہ دے لال مدینہ شریف وچ آ رہے ہیں تے جنے تے زنانیاں چڑھ گئیں کوٹھیاں تے ہولی ہولی تے جڑا قرآن حدیث تو بغیر گل ہی نہیں کر دے جی نہیں اسی دوڑے پہ پڑھنے قرآن بھی مظہر اقبال سننی پڑے گا حدیث بھی سننی پڑے گا صحابہ دا پیار بھی سننی بیان کرے گا اہل بیت دا عقیدہ بھی سننی بیان کرے گا میں دوڑے ماں یہ پہ پڑھنا کتھا لکھیا میں پھر کبھر یہ تے کروڑ بھائی لانت کے لوں میں پھر کبھر یہ تے تلنگ واسطے کوئی نہیں یہ صحابہ کوٹے بھی چھتا دن چڑھ کے نعرے لائیں سن نان لگے تکلیف ہوندی ہے کوچن چڑھ کے نعرے لائیں یا رسول اللہ کے تم مسیتی جب ہے کہ لبیک دے بھی لائے اس کا صفحہ نمبر 14 حضرت مات بن جبل چوک وچ کھلو کبھی لبیک دے نعرہ لایا صحابہ نعرے بھی لائے نے جی یا جبریل نے حضور دی آمد تاگا جھنڈے بھی لائے نے بے شک بے شک بے شک صفحہ نمبر 40 50 51 جنہوں مولوی زکریہ بھی لکھا پڑھتا ہے انہیں بھی لکھا ہے یہ بابا جامی ہو جیڑا مدینے ترتا سی نا کہ آقا کریم مکے دے گورنر نو خوابے وچ آ کے آندے آ منیر صاحب مکے دے گورنر تو سُتو آ عبد الرحمان اندر بھی ہے اُدھے کپڑے پائے ہوئے سو اونو واپس موڑ لے کتھا لکھیا اوتھے لکھیا
لکھیا ہے جی تے لکھیا اوتے لکھیا تبلیغ نے صاحب نے لکھیا بدال اعمال کا کتاب بدال درود نے لکھیا بدال صدقات نے لکھیا کتھا لکھیا